مالاکنڈ ءَ سوات موٹروے ءِ سرا ٹرک کلٹی بوگ ءِ سبب ءَ 15 مردم بیران بوتگ، جبکہ ہشت ٹپی۔ ڈی ایس پی موٹروے پولیس ءِ ردا ویل تیز رفتاری ءِ سبب پیش اتکگ۔ ٹرک کلٹی بوگ ءَ چہ بازیں پٹ جھل کڈ ءَ کپتگ۔ بیران بوتگیں مردمانی لاش ءُ ٹپی مردم زوت بٹہ خیل اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ بنجاہی جان سلامتی ءِ وزیر مصطفی کمال سعودی عرب ءِ وزیر جان سلامتی فہد بن عبدالرحمن الجلال ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دو نیمگی ءُ فارماسیوٹیکل پڑ ءَ سیادی گیش کنگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ جان سلامتی پڑ ءَ ہوار اے دگہ امور ءِ سرا گپ کنگ بیتگ۔ اے موہ ءَ مصطفی کمال ءَ گوشتگ، پاکستان سعودی عرب ءِ تاریخی ءُ مضبوطیں سیادی۔ تیوگیں ملک ءِ وڑا کوئٹہ ءَ ہم در قانونی درچہ جاہمنند افغان مہاجرین ءِ ہلاپ کریک ڈاؤن برجاہیں۔ ضلع انتظامیہ ءِ ردا دزگیریں مردمانی سرجم ءَ تصدیق ءُ پجار ءِ واستہ آہانی ریکارڈ نادرا ءِ ڈیٹا بیس ءَ چہ چارگ باں ءُ تصدیق ءَ پد اے مردماں چمن بارڈر ءَ سر کنگ باں۔ ہزارہ ٹاؤن ءَ ضلع انتظامیہ، پولیس ءُ ایف سی ءَ ہوار کاروائی کتگ، 752 افغان باشندہ دزگیر کتگ اَنت۔ پاک افغان بارڈر تورخم ءِ سرا کشیدگی سبب پنچمی روچے مروچی ہم سرحد بند اَنت۔ اے چہ دو نیمگی تجارت، کاروباری چست ءُ ایر ءُ آمد ءُ رفت سرجم ءَ معطل اَنت۔ تورخم بارڈر ءِ بندش سبب ءَ پاک افغان شاہراہ ءِ سرا مال بردار گاڑیانی مزنیں دراجیں قطار لگتگ، جبکہ سرحدی دمگیانی کاروبار بند اَنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، ورد ءُ وراک در رسائی ہمک انسان ءِ حق اِنت، غذائی تحفظ ایوک ءَ حکومت ءِ نہ بلکہ مئے درستانی ہمگرنچیں ذمہ واری اِنت۔ صدر مملکت ءَ گوشتگ، پاکستان زراعت معیشت ءِ بنیاد ءُ بازیں مردمانی روزی ءِ وسیلہ اِنت۔ موسمیاتی بدلی، سیلاب ءُ گران نہادی ورد ءُ وراک ءِ قلت ءَ گیشی کنگ ءَ اِنت۔ چکانی تہا غذائی کمی یک تشویشناک چیلنجے۔ پنجاب ءَ مذہبی جماعت ءِ ہلاپ کریک ڈاؤن برجاہیں، پرتشدد احتجاج ءَ ہوار دزگیریں ملزمان ءِ کچ 3400 ءَ سر بوتگ۔ پولیس ءِ ردا مذہبی جماعت ءِ ہلاپ تیوگیں پنجاب ءَ کریک ڈاؤن ءُ دزگیریانی رد برجاہیں، جبکہ لاہور ءَ چہ دزگیر ملزمان ءِ کچ 326 بوتگ۔ بلوچستان کابینہ ءَ فیصلہ کنان ءَ صوبہ ءِ شش ڈویژن ءَ لیویز فورس ءِ ہلاسی کتگ۔ صوبائی کابینہ ءَ لیویز فورس ءَ پولیس ضم کنگ ءِ باقاعدہ منظوری داتگ۔ کوئٹہ، قلات، مکران، ژوب، نصیر آباد ءُ سبی ڈویژن ءَ سرجم ءَ اے ایریا قرار داتگ۔ صوبائی کابینہ ءِ فیصلہ ءَ پد بلوچستان ءِ مزنیں بار تھانہ کلچر ءِ دائرہ کار وسیع بیت۔ جعفر آباد ءَ جماعت اسلامی ءِ چیردستی ءَ افغانستان ءِ جارحیت ءِ ہلاپ زہرشانی روانک کشگ بوتگ۔ روانک ءَ مہلوک ءِ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ، افغانستان ءَ ناشرکاری کتگ، پاکستان ءِ سیمسر ءِ سرا ارش کتگ۔ پاکستان ءِ فوج ہم ہندوستان ءِ پسہ جوانیں وڑا داتگ۔ کوئٹہ ءَ چہ ژوب ءَ روکیں بس ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءِ آسرا چار مسافر بیران، بازینے ٹپی بوتگ۔ ویل علوی زئی قلعہ سیف اللہ ءِ نزیک پیش اتکگ۔ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ کمکی کار ہم بندات کنگ بیتگ۔ جعفر آباد ءِ دمگ ڈیرہ اللہ یار زیب ٹاؤن نزیک ءَ شیر بہا کنوکیں ورنائے بیگواہ بوتگ، چشکہ آئی موٹر سائیکل کشارانی تہا چہ رستگ۔ بنشون ءِ ردا ورنا محمد علی نندوانی شیر سپلائی کنگ ءِ واستہ ہوٹل روگ ءَ بوتگ کہ آ آوار جنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ صدر ماڑی ءَ صدر مملکت آصف علی زرداری ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ملک ءِ سیاسی، سیکیورٹی، معاشی جاوراں ہوار اے دگہ بازیں راجی معاملہ ءِ سرا گپ تران بیتگ۔ اے درگت ءَ دمگی ءُ میان استمانی پیشرفت ءُ پاکستان ءِ اسٹریٹجک معاشی نپانی اثرات ءِ چار ءُ بچار کنگ بیتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوں آسٹریلیا ءِ ہائی کمشنر نیل کاکنز ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ آسٹریلیا ءِ سیادی، کوسٹ گارڈ، بارڈر مینجمنٹ ءُ انسانی شپکی گر ءُ دار ءِ بابت ءَ کمک ءِ سرا گپ تران بیتگ۔ ہائی کمشنر ءَ ہستیں ناشرکار ارش ءُ پولیس ءُ سیکورٹی کارندہانی شہادت ءِ سرا گژن درشان کتہ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اورنگزیب ءَ واشنگٹن ءَ سعودی ہزانگ ءِ وزیر عبدالعزیز ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پرائیویٹ سرمایہ کاری ءِ دیمروی ءِ بابت ءَ گپ بیتگ۔ محمد اورنگزیب ءَ سعودی ہم منصب ءَ گوں پاکستان ایئر لائن ءُ بالی گرابانی نجکاری ءِ سرا پیش رفت ءِ بابت ءَ سرپدی داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ کراچی ءَ اوشت ءِ آماچیں منصوبہانی سرا دیوان لوٹائینتگ۔ دیوان ءَ بنجاہی وزیر ءُ ایم کیو ایم ءِ راہشون ہم ہوار اَنت۔ دیوان ءَ صوبائی سرکار ءِ ارادہ پد گرین لائن میٹرو توسیع منصوبہ ءِ سرا کار بندات۔ دومی نیمگ ءَ اے سال ءَ بنجاہی بجٹ ءَ کراچی حیدرآباد پیکج ءِ سرا کار ہم اوشت ءِ آماچ۔